سیمی بہر، گدار سوتکال، نبشتہ کار اسلم دوستین۔ دے شمال ناودا گپے ءَ سہی ئے؟ ناودا ایسل ءَ گوں کوکار ءَ گوشت۔ وئے باریں ناودا چی زاناں تو وتی گٹارا گپتا؟ دوشی ڈے سنگار سوالی ءَ بلائیں آڑینگے دیستا۔ وئے ترا کیا گو باریں؟ بانگواہی ناہدا اولی یدار ارزوئے بیتا۔ پر کتا گندہ بچکا، باقی سنگار پیداکیں پدیا۔ ابی گواکو تماشا ایں مرچی میدانی۔ ہما پیراری ایں کرے مزنیں آڑینگا گڈ، دیریں آڑینگا نہ بیتا ادا ناودا۔ ابی گواکو تماشا ایں مرچی میدانی۔ ہما پیراری ایں کرے مزنیں آڑینگا گڈ، دیریں آڑینگا نہ بیتا ناودا۔ شپ ءِ دیم ءَ بکار برزگ ءِ سرا ات۔ بکار ءِ کشا یک چارپادگی ات و چارپادگی ءِ کشا عمر جاوا ءِ ہوٹل ات۔ ناہدا شمال و ناہدا ایسل چہ نودرنزان ءِ کوہن و کواس و دنیا دیستیں ناہدا انتنت، پیسر اتنت، بلے دوئیں مرد ہنگا ریدگ و محکم انت۔ سینگش پراہ و دست چو سنگا ڈڈ اتنت۔ زرا روگا نہ اتنت، بلے تیاب ءَ یلہ نہ کتگ ات۔ مدام دوئیناں بڈے بڈے ماہور آرتگ ات۔ روچ ءِ ٹکا بگر تاں کہ اسر کزایا اشاں نشت و ماہور ساچت۔ لوٹائینت چاہ و کشت بیڑی و جت گپ۔ گپے چہ سندا، گپے چہ ہندا، رنگ رنگائیں کسہ دوئیناں آرت۔ وتی سیل و سواد و جہانگردی، وتی سپری بوجیگیا گوں اے پراہ پہناتیں تیابا سلے ولے بوگ، ناہاریں توپان و شرتگاں بے وس بوگ، ڈونگانی دستاں دزگیر بوگ و تہار و لنجیں بندی جاہانی تہا دور دئیگے و وتی وشتبی و عشق و عاشقی کسہ۔ و ہر وڑ و ہر پیمیں کسہ اشانی کرا است ات۔ دنیا ءِ ہر سرد و گرم اشاں چشتگ ات۔ بس ایوکا کمیں دپا سرین۔ گڑا بنند و گوش دار۔ مردم نہ اتاں، پوریں کتاب اتاں۔ ناودا باریں تو گوں ہما زنگباری شیدیا گوں چو مانت کہ ہما کسہ بیار۔ ناودا ایسلا اناگہا شمالا را جست کت۔ ڈے یلہ دے ناودا گپاں۔ آ دگہ دور و باری اتنت۔ پرچیا کوہنیں یاتاں پرین ئے ڈے ایسل؟ آ وہدی جانا چیزی مان ات، مجال نہ ات منی پنجگا کسی تاب دات بکن۔ تو و دیستا، اے نالگیں ڈے ما مشت سرا دو ٹکر کتگاں۔ بصرہ ما گوں عرباں شرط بست و دست ما ٹیبل سرا ایر کت و کارچ دات و گوشت، اگاں کسی اے کارچے گوں ما منی دست برت، من آئیا 100 درہم دیاں۔ مارا زاناں زورے مان ات آ وہداں۔ ترا ناہدا باور کن، ہما ناہدا ہلس کہ رندا سوماری ڈونگاں پلت و پدا کشت، آئی بوجیگ گلباد ءِ دور وت و دیستگا، چنکسیں پتنینیا منی و تئی وڑیں دو مردماں گلائش بگتیں، ہنگا دست پرا نیات۔ اڑے ترا باور کن، ہمے دور ما پہ ہمبا ءِ سرا چار مردما برتا۔ ہے ہے، کجا گپا مردم بہ، ہوڑے شمال وہدا گپتا۔ اوڑے شمال وہدا گپتا دوست۔ ایسلا ناہدا شمال یلہ نکت، پدا ہما جستا لگت۔ تو ناہدا ہما زنگباری شیدی ءِ گوما مڑگ ءِ کسہ نیاورت۔ ہمے دمانا لہتے یدار زرا چی اتک و سر بوت۔ تیاب ءِ دپ مور و مدگ ات۔ عمر جاوا منی کشا نشتگ ات و وتی کروسی اٹانی شما ات و آئی ءِ گلگاں سمارگا ات، بلے چمی زر ءِ گبہا سک اتاں۔ من پاد اتک و دیم پہ ہما یداراں شتوں۔ منی رسگا گوں دو یدار دگہ سر بوت۔ یدار سولیا جتگ و پر اتاں، مرچی میدانی چرنی تر ات۔ ہبری نہ اتاں، کوکار و بگر و بدار ات۔ کشا ہلگاشی رست۔ ایر کن ڈے، من ترا گوشاں ماہیگا، ناہدا گجر ءِ دپا گجے ءَ جتگ ات و سینگو ءَ بیہاراں گوں مان بستگ اتی۔ سینگو ءَ یک پزوریں سولیگے گل ءِ تہا دست مان کتگ ات و اودا اوشتاتگ ات۔ منڈے ترا گوشاں ایر کن ماہیگ ءَ، تئی دل تریں در بیت، من ایر نہ کنی ماہیگ ءَ۔ سینگو ءَ مک ءَ مک جواب دات۔ بے وابی کابے زاناں تو کاٹتا؟ واجہانی وڑا کائے بے جست و پرس ءَ ماہیگ ءِ گل ءِ تہا دست ءَ مان کرے، پشت ءَ مان دئے و روئے، ایر کنڈے۔ گجر براز گران ات۔ من دگہ ہچ نہ زانی، اے منی کاڑی ایں، اے مرے تو۔ گجر ءَ تیمچا کت پہ سینگو ءَ، سینگو ءَ لانکی آپ ءَ مان دات و اوشتات۔ ناہدا شمال و ناہدا ایسل ہم سر بوتا۔ ہمے دوانا اے گجر، ناہدا چی زاناں؟ تو چو جوش و جلے پرچا کمبا؟ تو وت بگو ناہدا اے کیور ءَ نہ جستے نہ پرسے گوں آکس ءَ شتر کتا، ماہیگی چست کتا۔ گجر ءَ دپ پچ لگوشت و پریچ کت زا۔ اے گجر ناہدا ابا، اے آڑینگ ءَ و آڑینگ ءَ و آمینے، آمین ءَ بروارا ہچ کچ پر نیست۔ کرگوش بہار ءَ چے چری؟ مسکینیں سینگوارا یلہ دے، منی یدار ءِ سرا بیا نا، دوستر کن و چست کنڈے۔ اے ناہدا گپیا سہی ئے، ما اڑے جنتلاک وارتہ، جنتلاک، دانگی ہم کسیا ندیاں، اگہ میری شر و زندگ بی۔ اے شادی بولڑی، بزی بزی، مزنیں جنتلاک وارے، اڑے تئی جن آشو ءِ بدلا منی جن نازاتون ءِ طلاق کپتگاں کہ منی پیمیں ڈوڈے، نی تو وش ئے نا تئی جن ءَ۔ عمر جاوا دومی سہب ءَ گجر ءِ ناشری ءِ سرا شعرے پر بستگ ات کہ وتی زال مات و گوار کتگ اتی۔ موجیں ہاترا زرتا چاڑ، تاب دے گروہگا ملن تھار، تاب دے گروہگا ملن تھار، میدانا گوشاں چندیں گال، تاکہ ہوش کننتیں پہوال، تاکہ ہوش کننتیں پہوال۔ یک روچے گپ گپ ءِ تہا من جست کت، شمبے تو باپشتا سک گرے و جاوا ءِ دیما ساہ نہ کشے؟ گپ کنگ ءِ موکلی نہ دات، درائینتی، منڈے چماں تہار کنی شپ ءِ دیم ءَ، بلے غلامک مرداں گوشتہ، لنڈر ءَ گندے گورما دور کن۔ او اے شومیں بے ذات لنڈرے، نہ زانت کہ منی دپ ءَ چے در کیت۔ وتی دپ ءِ سدی نیست۔ کمے ہاموش بوت و پدا درائینگا لگت۔ اے بے پائدہ نوں مردمے۔ تیوگیں روچا بچارے، تریاک ءِ چنڈے ماں للک ءِ چیرا انت و کوچنڈگا انت۔ ہر وہدا بگندے بے بگائیں کروسی اٹانی شمائیں زار پر تئی کروسا ببات۔ و نامائی بچار، توپان، جہودیں کاپر، نہ دینی و نہ دنیائی، تریت و پرچکری شعر بندی۔ قربان باتوں ہداہا و ہر کسی سرا زار نہ ہے۔ غلامو گندے ہمے ہوٹلو کہ سہرو مبوتے شدا مرت۔ ہدائے گرگ گندی گپ شمبے دپا جوڑ بوت۔ ہما ساہتا بیا و عمر جاوا برس۔ آنڈے روتگی، چیے تو چو رپٹگا ئے؟ ایرے باریں؟ او ما تئی پچکان اتیں، شرے تو اتکے۔ پہ شمبے ءَ دگہ ہچ پش نہ کپت، بید ءِ راست گوشگ و ہجالتی ءِ چیر دئیگ ءَ پہ درائینتی۔ بہ جاوا شپ ءِ دیم تو وت وا پٹتگ ئے، بلے پہ ہدائیگی کودک ءَ نہ پٹین ئے بے ذات۔ اگاں کسے وت پٹتگینے مہ بیت روتگی، آئی ءَ کس پٹینت نہ کنت۔ شریں تو راست بگو، ترا باریں کیا پٹینتا؟ عمر ءَ پہ چڑینگ ءَ گوشت۔ منا؟ منا شپ ءِ دیم کئے پٹینت کنت؟ نوں تو کہ دپ ءَ کشتا بگو باریں چہ گپے؟ شمبے بل، بل، بے ڈب و پری دے، ہمائی ءِ کرا سانائی بکن کہ مزانت ڈے روزا اے نوں مقامی ترا گون انت۔ گندے گلی سہی بیت کہ تو ہر رو لانکی ءَ پر کن ئے پہ آسکو ءَ۔ جاوا گوں وتا پادا و بکپ، دگہ ہانوادانی نام ءَ چو سبک ءُ آسان ءَ مگر۔ شمبے برانز گپت۔ تو چہ ستر زار بگر، منجل لاڑ کنت، وتی لنٹاں سوچی۔ شومروچ، تو و روزا ءِ چار جہان ءِ صدا ئے۔ من تئی ءُ آسکو ءِ سرا شعرے ہم پر بستہ، گوشی دارئے؟ عمر کنت کنگ ءَ لگت۔ نوں ڈے ترا شر کتگیں مرد، تو دگرانی نام ءَ چیا گرئے ہاں؟ دگہ و درآمدے نہ ایں، تئی وتی دوست ءُ جانی ایں۔ آسکو ءِ نام تئی نام ءَ گوں چتور سندگ بی؟ ہلاکو تو کناتے ڈے مپت ءِ ہدا تو من ڈے شپ ءِ دیم رویں، تو دیوانی مردمے نہ ئے۔ عمر ءَ دست ءَ را گپت ءُ پہ زور نادینت۔ مرچی مرے کہ شعر ءَ گوش دارئے۔ گوش دار، شاعر گوشی، سرشپا دانکہ سبا شادا کتا، دو دلاں یک پارگی وعدہ کتا، صبروا وہدے درے دپ ٹکتا، او آسکوئے شلوار کیا پادا کتا۔ بک کہ تئی دپ کویا بلگات، اڑے کڈک سوچ، اے نوں کارے تو کنگائے، ہدا ترا و تئی شاعری ءَ گرک و گارات کنات شالا۔ عمر ءَ گوشے ڈیلے جتگ و بن داتگ ات۔ دیرا نشت و بژ بژی کت۔ دیستی کہ پہ زار گرگ عمر سرا نہ کپیت، راہ نہ بوت۔ نرم تران بوت و ساہتے پد درائینتی، ترا گندئے جاوا، تو سکیں لوگ سوچیں مردے ئے۔ ترا وتی دپ ءِ سد نیست۔ بلے من تئی پونزا دست جنی، پہ ہدائیگی نبا کنئے، دگرے ءِ دیما اے شعرا نہ جنئے۔ من و ہیر، بلے صبرو ءِ گوشاں بکپیت۔ راست ءَ تئی صبرو ءِ گوشاں بکپیت، ترا و آسکو ءَ دوئیناں گوش و پونز کنت۔ مرد عمر ءَ ترسینت۔ نہ کنئے شومروچ چشیں گونچلیں کارے۔ پرچا مکنیں گونچلی کہ منی سر گوں تئی وڑیں گونچلے ءَ کپتہ۔ ڈے ناانصاف۔ باریں چینکا روچیں پہ کری جگری ءَ تئی گیشیں منت کنگ ءَ منی نک کپتہ، بلے ڈے شپ ءِ دیم پہ تشے کری جگر ءَ منا ٹک چنئے و رزوا و بدنام کنئے۔ کری جگر چی یے؟ تو ڈے ہرچی تماک ءَ ما حاضر کنیں پہ تو۔ بلے بچار جاوا، بچکی نہ کنئے۔ نوں تو راہ ءَ ئے نا، بلے روتگی اے دنیا ءِ تہا ہچ کار بے بچکی ءَ نہ بیت، پمیشکا مرد ءَ گوشتہ کہ شکر ءَ ورئے شپ ءَ بیا، دروازگ ءِ دپ ءَ بیا۔ بگو منی دروگاں؟ شمبے ءَ ٹہک جت و درائینت، اے ایٹے شوم، تئی شیم بوگ دروگے۔ ترا باوریں؟ توپان، مہلوک ءَ وت ایشی ءِ نام بستہ۔ کعبہ چو ایروپ ءَ مان شانیت و ہما وڑا شکار ءَ پتائیت کہ پیسکگ ہم جت نہ کنت و مجال نہ انت۔ نوکانی ءَ کروسے آپے ءَ ہم ایشی ءِ دیما اوشتات بکنت۔ توبہ، توبہ، سکیں کینگی ئیں نسلے۔ انگہ روچ در نیاتکگ ات۔ زرگوات سبک سبک ءَ کشگ ءَ ات۔ تہار ات، بلے مردمانی سر و پر گندگ بوگ ءَ ات۔ عمر جاوہ ءَ ڈب ءِ دپ پچ کتگ ات۔ ودار ات کہ توپان در بیئیت و نشتگ گوں منا وشگپی ءَ ات۔ دیراں پد گوں وتی دل ءِ تب ءَ توپان گوں دابے ءَ ڈب ءَ چہ در اتک۔ شریں ساہتے ءَ ڈب ءِ دپ ءَ اوشتات۔ پہ نکرہ و نازی اینگو آنگو چارت ئے و وتی سینگی گوات ءَ دات و پر کت۔ گلگاناں باری دات و لگت گوں بانزلانی ٹاپینگ ءَ۔ ما دوئیں نشتگ و ندارہ چارگ ءَ اتاں۔ توپان و گوشئے ملک ءِ بادشاہ ات۔ مارا پیمازے نکرہ ءُ کماری نہ کت۔ بلے ہمے بے کماری و آزاتی ءِ تہا یک جلوہناکی ہم است ات کہ منا سک دوست بوت و منی دل ءِ تہا پترت۔ توپان یک گرے ات۔ دیم و دپ ءِ ٹپاں گیشتر جلوہناک کتگ ات۔ اناگہ ءَ ہینژی بست پہ چیزے ءَ و لگت گوں چمب جنگ ءَ۔ عمر جاوہ چہ وتی جاگہ ءَ پاد اتک و شت توپانی گپت۔ یک و دو برگاں پڑکئی دات و چنڈت و گلگی سمارتاں و یلئی دات۔ توپان ءَ گندئے؟ انچو کہ مردارے بوتہ من زرتہ، اناں توبہ، منی زبان قضا مبی، من وامانی دیما زرتا۔ مردے است ات، سائیں لال نامی ہمیش ات یا دگرے، بلے ہمے نام ءَ مشہور ات۔ مدام چرپ و چانگال ات، بلاہیں شتنگیں مردے ات۔ دراجیں چنگیں بروت، مدام چمی سرمگ و دپ ءَ مزواکی مالتگ اتی۔ نوں تو وت بگو گلامک، مردم یکے بہ بیت شوکو و عاشق تب و دومی بہ بیت کروسی۔ دمگ ءِ دراہیں کروسی سائیں لال ءِ سرا جود و جوکا اتاں۔ وتی من ءَ سائیں لال کروسیانی طبیب و کروسانی سکلائی دیوک ات۔ من حیران اتوں کہ اے مرد ءَ چنکس واک و تمبل کنت پہ اے وڑیں چست و ایر و جنجالاں۔ اے وراک ءَ مدئے گرمیں، آ وراک ءَ مدئے شر نئیں۔ اے کشتہ ءَ بوارین و دگہ مزنیں بلا و بترے کت۔ منی گراک ات و ہر وہدا گوں کروسی ئیں سنگتاں منی ہوٹل ءَ شت و اتک۔ چیر ترت و وامدار بوت۔ من پہ زراں یک روچے روزگارے ہم دیم تہار نہ کت۔ یک روچے مہلہ سہب ءِ سرا من چاہ ءِ پالایگ ءَ اتوں، سائیں لال اشتاپی آتک، نہ سلام نہ علیک، درائینتے، عمر من روگا اوں، اناگاہ منی بدلی بوتگ و تچکیں گپ اش انت کہ اے ساعتاں گوں من زر نیست کہ تئی وامانی دیما بدئینی۔ زر ترا چو مات ءِ شیر ءَ پہل انت، ہچ پرواہ نیست۔ انسان ءِ سرے دوریں۔ گوشتی، ترا و شاباش و بے میاریں، بلے اے شومیں دل ہچ پیما نہ منیت و اے بے تامیں زندگی ءِ کئے گواہی ءَ دنت کہ باندا چی بیت؟ من کپتگوں سندھ ءَ، کجیں سندھ، کجیں نودرنزان، نوکری ءِ و نام انت ٹوکری، کئے بزانت کہ باریں پدا دچار کپاں کہ نہ۔ زر اگاں گوں من نیست، بلے یک گور قیمتی یے، تو بگو گور قیمتی ءَ چہ ہم دیماتریں منی نزا، تئی وامانی دیما دئیں کہ زندگ ئے منا یات کنے۔ و باور کن، دگرے منا ساعتے سہرم بدنت، اوکے گوشتیں کہ ما توکش بجنی۔ شاتک نہ بیت، چے گوشاں، ہما کہ گل ءِ قدر ءَ بلبل زانت، و تو منی پیمیں قدردانے ئے، من شر زانی۔ ترا من انچیں کروسے دئیگا اوں، اصیلانی اصیلیں۔ ذات و کیت، چریشی ءَ کٹیت۔ منا چہ پیما رست؟ اے گپ ءِ جست ءَ مکن۔ ڈے لکانی شپکی ضبط کتگیں سامان من لگت جت و ہمے کروس بگلا کت و پشت ما دات۔ پرچا کہ شوق ءَ را ہچ قیمت نیست۔ شپکانی دپ حیرانی ءَ پچ ات کہ مردم سارینے۔ انوں اے مرد دو دست و مچ ات کہ مال سرکاری انت، بلے ہمے کروس ءِ گندگ ءَ پد دلگرد بوت و برگشت۔ بلے عمر، سائیں لال ءَ وتی اے سر روچ ءِ سرا اسپید نہ کتہ۔ یقین کن، ہمیش ات و ہمیشی ءِ جند ات۔ سائیں لال ءَ یک کرنے ہمیشی ءِ شوہاز ءَ گوازینتہ و ہزار ارمان کہ سائیں لال وت ایشی ءِ مراد ءَ نہ گندیت، بلے پرواہ نیست، تئی و منی دوئینانی مانا یکے۔ گلامک، سائیں لال ءَ گوں من دزبندی کت و سوگند دات کہ ما ایشی ءِ نسل ءَ بکشیں کہ گار و بیگواہ مہ بیت، پرچا کہ اے نسل تیوگیں دنیا ءِ تہا کم تران انت۔ اگاں ایشی ءِ نسل کشگ مہ بیت، پدا پہ دوائی ءَ ہم اے نسل نہ گواہیت۔ بن اصل ءَ اے کوہنگ ءِ نسل ءِ کروسے۔ اے چہ ہما کروسان انت کہ بمری پڑا روت، بلے پڑا یلہ نہ کنت و نہ تچی۔ گپ ہما سائیں لال ءِ بوت، گلامک، کروسے نہ، نرازے کبہ مادر۔ من شر چارتگ، اونا گندی ایشی کینگ گیشتر ردیت۔ اگاں تو ایشی ءَ شری ءَ چارگ لوٹ ئے، میڈ ءِ وہدا بچارے۔ آ ساہتاں گواہ کپتہ۔ دست جنگ نہ بیت، چو وکشیا انت۔ و پروردگار ءِ شگریں، توپان ءَ روچی ہم من ءَ شگانی نہ کتہ و نیکہ یک برے پشت داتہ۔ تو زانئے، کروس کہ بگا بوت، دوائی کار چو جاگہی منجل انت۔ چے گوشئے تو؟ و راست گوشی، دیم ءِ آدینگ ءَ توپان ءِ میڑ انت۔ تو چم ءَ وت گندئے کہ چے دروگ و چے راست۔ گلامک، بنی آدم ءَ ما پارا بست نہ کنیں، بلے جناور و گوسبند وتی نسل ءِ ہیل و عادتاں یلہ کت نہ کناں۔ و توپان کوہنگی، کوہنگیانی علت ہمیش انت، مرنت بلے پد نہ کنزنت۔ گڑا اے وڑیں نسل ءِ نہ پہریزگ مزنیں ظلمے نہ انت؟ دگہ وتی تباہاں، بلے من وتی زور ءَ جنی، یک شریں نکینکے منی چمان انت۔ میڑ ءَ پد منی پکا ارادہ ہمیش انت کہ گوں ہمائی ءَ پیوندی کنیں۔ عمر جاوا توپان ءِ توسیپ ءَ انچو مشغول ات، سما ءَ نہ ات کہ ناہدا شمال ءُ ناہدا ایسل دیر ءَ اتکگ ءُ نشتگ اتاں۔ ڈے بچا جاوا، ترا چون انت مرچی وش گپی ءَ ئے؟ انچو کپتگ ئے کسی سودا نہ ئے باریں۔ ڈے چایا بیار، ٹونسا بیار، اے توپان ءَ ترا مرچاں کٹ ءُ دنداہ ءَ چہ برتا۔ ڈے میڑ کدی ایں، میڑ باریں؟ ناودا شمال ءَ ہمانگو چہ کوکار کت۔ دیمے آدینگ ءَ ناودا، باریں چتو؟ سالونک چون ایں، سالونک؟ کوانگیانی باروا شما وت گیشتر زان ئے ناودا۔ عمر ءَ ہمائی ءِ سرا یلہ دات۔ او با، ملے نامدا، نظری ملگ ءَ شالا۔ دیوان نوں بزتر بوان بوت۔ لہتے دگہ مردم ہم اتک ءُ سر بوت۔ اے بگاہ ءِ بازاری ءَ چے بیتا؟ اے کابیگاں اوپار نہ روت زاناں۔ دو بانزی چیرا انت، انگتا لانکش بستا، لاپ دیانا پہ میڑا۔ شوکو ءَ صبر نہ بوت ءُ درائینت۔ شوکو عمر جاوا ءِ پت ءِ مردمے ات۔ کمبہ انچیں شوقینے ات، کروس ءِ میڑا سالے ءِ راہ ءَ شتگ ات۔ ترا و پاری ئیں میڑ یات انت؟ شمبے بہاؤالدین ءَ جرنیل نامیں کروسے آورتگ ات۔ ایشی ءَ یاراں تیوگیں دمگ ءَ را دست ماں دپا داتگ ات۔ بلے توپان ءِ یکیں آرا سری کارچا دات۔ او ہما دگہ چے شریں نامیتے بے ذات ءَ، بلے چمپئن نامیں کروسے ات۔ او اے تو بات ءَ ایراتی گوں وتی ایراتی ءِ نام ءَ چمبی ءُ لگتی ءِ سگی مان نیست ءَ لگورا پڑی یلہ دات ءُ انچو در شت کہ زار پہ بگا بازاریاں گوں وتی بگائیں کروساں انگت ءَ سر گپتاں کہ ما میڑ کنیں، ایرات بات ءَ دریگتیں۔ شوکو ءِ دپا پہ بگا ءِ بازاریاں آس ءُ اشکر مان ات۔ ابا شوکو، اے رندی زاناں کئے وتی کروس ءَ پڑا آرگ ءَ انت؟ ناودا شمال ءَ پرست۔ شمبے بہادین ءَ و تو زان ئے ناودا؟ اڑے یک برے بگوش ءُ بس کن۔ ناودا اے رندی ہندوستان ءَ چہ یک دکنی کروسے لوٹائینتگی ءُ شمبے بہاؤالدین پرے کروس ءَ پہ شنک ءُ ہیرات انت۔ روچ ءُ شپ ہمے کروس ءِ چاگردی انت۔ مستریں ہبر اش انت کہ اے رندی تیوگیں بگا ءِ بازار یک نیمگا انت۔ ناودا شمال ءَ بچار ءَ پد درائینت۔ عمر منی پہ عمر ءِ لحاظ ءَ تو منی چکی ءَ پیم بئے، من ترا باز نہ گوشاں، بلے اے بگا ءِ بازاریاں گندئے، اشاں چہ سک پاریز کن۔ اے نہ ماتاں نے کہ ماتواں، تئی سر گوں سلاں کپتا۔ ڈے عمر، منا چہ گیشتر اے شمبے بہاؤالدین ءَ کئے زانت؟ اے یک جہانی لدی یے، ایشی ءَ نہ ہدا ہست ءُ نے کہ رسول۔ اے بے ہدائی سجہیں ستک سیر ءُ مٹ ءِ سرا انت۔ ءُ جندی نہ گوشئے، ایشی ءِ چم نہ کارچاں، کارچ۔ یک رندے اسپیتیں گدی پر ات، انچو کہ لوگ ءَ در ات، گلام چوٹ ءِ دپ ءَ جند ءِ چک پلین ہمے دمان ءَ میزگ ءَ ات، نہ دیستی۔ لھتے ترنزک ایشی ءِ گداں لگت۔ گوں دپ ءِ پر ءَ گوشتی، چونیں ڈے تئی نر ءَ کہ دارگ نہ بی؟ ہمے گپ ءَ پد پلین ءَ پدا گوں نر ءَ دوبر ءَ مس نہ کت۔ گرے کشتے، نری سڑت، بن ءُ بنچلوکاں ٹال بوت۔ اے ظالمیں مردم کجام گپ ءَ بکن؟ گوہرو ءَ زانگ کہ ہمساہگ انت، یک رندے گوہرو ءِ زال ءَ جاڑ آورت۔ ہمے جاڑکاں تپا وہدے چو نیشا کتگ اتنت۔ اے دوئینانی نیامجی ءَ یک پرک ءُ تپاوتے من مارگ ءَ اتوں۔ آ چش ات کہ توپان گوشئے بادشاہے ات ءُ مہلوکات آئی ءِ رعیت۔ کس ءَ مان نیارگ ءَ ات کہ شما است ئے کہ نیست ئے۔ اے ڈہل ءُ دمام ءَ، اے مچی ءُ میڑی ءِ سدا نہ ات ءُ کمار ہم نہ کنگ ءَ ات۔ بلے کرنیل چمے مچی ءُ میڑی ءَ باشکو ات، ساہت ءُ دمان تراس کنگ ءَ ات۔ شمبے بہادین ءِ مشت ءِ تہا ہدا بزانت چی اتاں، وار وارا کرنیل ءِ پشتا لتارگا اتیں۔ چو شمبے بہادین پہ مکر و دلیل ءِ واسطہ کنگا ات یا کہ پہ حق و دلا، بلے بزاں کنگا ات۔ مرد پہ دیناں داسی۔ اولی آپ شروع بوت۔ چانپ، کوکار، ڈول و دمامہ ءِ توار جہل کپتاں۔ توپان چو تیرا سست پہ کرنیلا۔ کرنیل ءِ ہوش برگشت و ہچیا وائی نہ بوت و انگت ہوشی برجا نہ ات کہ اولی آپ ہلت۔ توپان ءِ پلہ مرزاں واجہ ءِ باگ سرا زرتگ ات، گوں کوکار، جاک و سلواتاں۔ بگا ءِ بازاریاں سر جہل کتگ ات و گوشاں ٹاپرینتگ ات۔ کرنیل ءَ اولی آپ ءَ الکاپ ءَ ٹپ وارتگ ات۔ چارمی آپ ءَ کرنیل ہون ءُ ہون ریچ ات۔ توپان نوں چو وکشی ءَ ات۔ ہون چکریں کرنیل ءَ توپان ءِ کینگ چو مچ ءَ رودینتگ ات۔ توپان ءَ وہدے کرنیل ءِ گر ءَ دپ سک کت، درستاں دپ یک کت ءُ گوشت، نوں ہدا نوایت۔ شوکو ءَ پاد اتک ءُ ناچ ءَ لگت ءُ مہلوک ہمے ودار ءَ ات کہ اے گند ءُ پرا گندے شتی کشیت ہاری ءُ گدکانی در کنت۔ ڈک کجا روچ ءِ واستا داشتہ وتی مات ءِ مردارا؟ شتی دے نوں، شتی دے نوں۔ شوکو ءِ دپ ءَ گجی ءَ جتگ۔ شمبے بہادین گنوکانی ءَ پاد اتک۔ ہدا بزانت تئی دستاں چی اتاں، اتک ءُ کرنیل ءَ را پرشاتنتی۔ بس ہمے کترہ ءُ دمان ءَ ہدا بزانت کہ چے بوت۔ مردگیں کرنیل ءَ را گوشے جنے ءَ گپت۔ مہلوک ءَ ہمے دیست کہ توپان ءِ راستیں چم ءَ چہ ہون ءَ پینژار بست، بلے آفرین نریں توپان چو مستیں ریڑا ات۔ دپی من کرنیل ءِ گر ءَ انگت ءَ سک ات ءُ نوں چو نہارانی پیما چچلینگ ءَ ات۔ کوکارے رست۔ بگر ڈے مرد کپت، بگر ڈے مرد مرت۔ شوکو چو کنٹ ءَ جہلاد بوتگ ات ءُ پڑ ءِ توک بند ءَ ایر ات۔ مہلوکی سرا پر اتکگ ات۔ بگر کروس ءَ شمبے، نوں میڑا ہچ پائدہ نیست۔ جاوہ ءَ دست برت کہ توپان ءَ گریں۔ شمبے ءَ اکل کت۔ نبا کنئے، کروس ءَ دست بجنئے مرد۔ شریں مقامے شمارا گون انت۔ تئی کروس نوں بگا بوگی، نوں شما گرئے کروساں۔ بلے میڑاں تانکہ نہ تچاں یا نہ مرنت، دست مجن کروساں۔ شمبے اودا مک ءُ میلانک ات۔ انچیں گوہے بر کہ ایر برتی بکنئے۔ ابی تچت ہم شما ءُ مرگ ہم گوں شما ایں۔ ڈے مرد سرا ہوش ئے، ادا مئے سنگت ءِ لاش ایر ایں، ما ننداں کروس میڑیناں۔ تو بگوش، تو چے لوٹ ئے؟ ہر وڑا تو گوش ئے من قبول ایں۔ من دگہ ہچ نہ زانی، مرنت یا تچنت۔ شمبے بہادین یکیں گپ ءِ سرا اوشتوک ات۔ بجن وتی دپ ءَ شہماتے، شما ءُ مرگ۔ عمر ءَ دنتان نچینتنت۔ شما منی پت مرگ ءِ روچ ءِ واستا پیداک نہ بوتگ ئے۔ ءُ تچگ پہ شما ہیبے نہ ایں۔ تچگ ءِ راہ پہ شما ہر وہدا پچ ایں۔ اٹڑ ءِ وہدا مارا ہراب گپتا۔ دگہ نہ تو وتی لیتار مئے سرا اے وڑا نہ ریتکگ اتاں۔ او مرد، گندئے مرچی اے جاور مہ بوتیناں، ترا ما پیش داشت کہ تچگ چیا گوشنت ءُ تئی دکنی ءَ پہ تچگ ءَ راہ ہم بہر نہ بوتگ ات۔ او ہیر، ستکہ تئی سرا مرداں گوں چش بی، شما بگا بازاریاں اے بازی کٹتا۔ نوں شابا بزورئے وتی تومیا ءُ بروئے وتی ہلاکوت ءُ کرات ءَ۔ نوں بروئے وتی دست ءُ پاداں ہنی کنئے ءُ عمر زہرا ترکگی ات۔ دپ ءَ ہرچی ات کہ پریچی کت۔ سرائی تاب مدئے عمر۔ تو و دلا زانئے کہ شمئے ڈال مرچی نہ بکاں۔ او اے تئی توپان ءِ باوا جورکاں داتا منی واجہ، نوں بروئے وتی شکوندیمیں استالاں راست کنئے۔ او اگاں وہدے مئے دل کشی ما وتی ہر چیزا ہنی کناں، بلے مرد، تو وتی مہلباں گدرمبو مکن کہ تئی لال تاکاں گوات بارت۔ انگتا نشتہ و زنڈیں زنڈیں ہبر کن۔ عمر ءَ جسکا جت و ہچی نہ گوشت۔ عمر ءَ دست برت کہ توپان ءَ گریں۔ ہمے ساعت ءَ کرنیل ءَ چیولک جت، ہون ءَ پنژار بست و ترنزک شمبے بہادین ءِ دپ و دیما لگتاں۔ توپان ءِ ہار کرنیل ءِ گردن ءَ ایر بکتگ ات۔ شمبے بہادین ءَ اینژ بست ءُ کرنیل چانکاں جت ءُ بگل ءَ کت ءُ لانکی زرت ءُ سرائی پر دات۔ بگا ءِ بازاری گوشے جتگ ءُ پروشتگ ءُ وانگ اتاں ءُ یک سیاہی ءَ مانشاتگ اتاں کہ چے بوت۔ شمبے بہادین ءَ بیہار دات۔ چونیں شمارا اڑے دپ پچ انت ءُ وانگ ءَ شاتکامی کرے، شاتکامی شما اڑے بازی کٹتا، شابا بجن ڈولاں، دستاں مدارے۔ ڈولاں انچو بجنے کہ گوشانی پردہ بدرنت۔ شمبے بہاؤدین بچکاں رپت کوپگا کت۔ ڈول ءُ دمامہ جنان بوتنت ءُ دیم پہ بگا ءِ بازارا رہادگ بوتنت۔ بلے کرنیل ءِ گردن ءِ ٹپا چہ انگا ہون بک بکا رچگ ءُ لانکیا تر کنگا ات۔ پڑ ءِ توک بندا شوکو ءِ لاش استال لاپا ایر ات ءُ بے روکیں چماں آزمانا چارگا ات۔ دو روچ ات کہ میلے ننگر ات۔ مزہیں سر ءُ پر ءُ ہیا پہ دیہ ات۔ من جست کت، شپ ءِ دیم مزہیں روا ءُ چست ءُ ایریں دو روچیں میلے ننگریں، چہ گپے زاناں؟ شما اڑے سودا ءَ کپتگے گوں ہمے بے پائدگیں کروسی ءَ کہ مال ءُ متی گپ ءَ راستیں کن ئے، شما زہر بئے۔ انگریز اتکگ ءَ، انگریز شپ ءِ دیم کنڈ کنڈ ءَ گردگ ءُ برتی کنگ ءَ انت۔ تو وت وت سودا نہ ئے۔ شگرا بگر کہ من تئی نام نبشتہ کنائینتہ۔ منی نام؟ من بزگ بزگ ءَ جست کت۔ اود کہ کئی نام؟ من و پیروں پہ برتی ءَ، بلے تئی نام اودا کہ من شہسوار نبشتہ کنائینتہ۔ شہسوار، زہما جن ءُ ناما درار۔ نوں تئی آڑالیں نام گلامک تو چٹتہ، نوں تو وش ئے نا؟ من چے بگوشتیں؟ منی سر و ہچیا پر نہ بوگا ات۔ ءُ من ہشک ہدا اتوں کہ کسے سہی نہ انت ءُ اے مرد منا درملکاں روان دئیگا انت۔ بلے من کسا را حال نہ داتہ ءُ منی پشتا منا گپ ءِ توام کنگا نہ اشتی۔ ڈے یلہ کن وتی پشت دیما، من زانی کہ تئی پشتا چی ءُ دیما چی۔ او مرد، ادا ترا اے عمر جاوا انچو بپٹینیت کہ سرے جنگ ءِ کارا نیائے۔ او منی پت ءِ بدل، یلہ کن اے تریاکی لٹکا ءُ برتی ببو۔ برتی بے، دنیائے گندے، آپ ءُ تامے مٹ کنے۔ منی دپ گوں سنگا بلگات۔ اگاں مرت ئے ءُ ہداہا وتی مال کت، اے قبراں و کلمپوگ مان نیست۔ درا منی ءُ تئی وڑیں نہ ماہی شپ ءِ دیما۔ جنگ ءِ پڑا مردم نام کٹیت ءُ مرد مریت پہ ناما۔ سر کپیت یا قسمت ءُ یا نصیب، کئے مریت ءُ کئے زندگ بیت۔ ءُ پدا تو باریں مارا بجا کارے یا نیارے۔ مہلوک اے وڑ ہم گوشیت کہ سپاہی دوستے نہ انت، اجری گوشتے نہ انت۔ گوشتے کہ ما سر ءُ شما کلائے۔ ما گوشت ہئو۔ گوشتے کہ ما دست ءُ شما سلائے۔ ما گوشت بے شک ءُ بلا شک۔ اولی ئیں روچ ءَ ما نبشتہ کت ءُ دات ءُ دست وتی چماں جتاں ءُ ہما روچ ءَ چہ وتی آزاتی رہن کت۔ چہ ہما روچ ءَ پد ما ہچ سر ءُ تاب نہ کت۔ ہر کارے گوشتی ما کت ءُ ہر حکمے داتی ما پیلو کت۔ 13 سال، 13 سال کبلیں کیا گوشنت؟ ما اے سہر پوستیں گوجانی وارت چانو ءُ چاکری کت۔ 13 سال کمے نہ انت۔ مئے شکریں ورنائی اشاں وتی ہرجاں جت۔ اے ڈیھ ءُ پراڈی چار ماکن اشاں مارا گردینت۔ آسودگی ءُ آرامیں دل کج انت؟ زند کچی چل ات۔ دلائے گوشت، مارا رنگون ءَ برتش، چموداں مارا بصرہ ءَ شاپت ءُ انگت ءَ دم بالا نہ بوتگ ات، مارا مصر ءِ بندنی ءَ دورش دات۔ یمن ءُ عدن ءُ گڈسر ءَ زنگبار ءَ تاں جنگ ءِ آسراتی ءَ مارا داشتش۔ مردم کجام گپ ءَ بجنت؟ دپترانی دپتر سیاہ بنت، بلے ہبر نہ ہلیت۔ 13یں سالاں اے گناہگاریں چماں چے چے نہ دیستہ۔ منا چہ گیشتر کئے تن، گژن و جنجالی ءَ سرپد بیت۔ برے برے ہمے گژنا چہ ما انچو بے وس بوتگیں کہ ما گوج و پگل ہم وارتہ۔ مردم اگاں مہ وارت، گڑا چے بکنت؟ دیدگاں چہ ساہ دوستر انت۔ بندات ءَ دلوں سک بژن بوتہ، بلے پدا انچو بوت کہ بور و بجن باکارگیں، گوشئے گوشت و گلہ وارتہ۔ چم دیستانی مردم کجام گپا بکنت؟ چمانی دیما تنگویں ورنا جہلاد بوتگاں، دیم پہ دیما کرم کپتگاں و ڈنڈوار شگالانی دپار بوتگاں۔ ملکموت ہر وہدا مئے ساہ ءِ پاسا بوتہ، ہر وہدا مئے سرا ساہیل بوتہ و ہر دو گاما پد مئے ودارا بوتہ۔ کسے کہ ہدا نہ کشیت، دگہ کئے کشت کنت؟ ہر کسی روچ کٹتگاں، آ آماچ بوتہ۔ تیرانی سرا کسی نام نبشتہ نہ ات۔ مئے ہمراہیں سنگتانی تہا بازینے دستگیر کنگ بوت و کسا ہم نزانت کہ کجا شت و بیگواہ بوت۔ بازینے ہوپ و وباہاں مان پتات و اگاں دانگ دانگے منی وڑیں سکسرے منتگ، گڑا نشتہ پہ پسائندگاں وتی سرگوست و کسہاں آرگا انت۔ ارمان ہمیش انت کہ من نبشتہ کنگ نہ زانی۔ من نبشتہ کنگ بزانتیں، من کردگاریں کار کت۔ موالی خان منا چہ گیش بوت کہ وتی بیوسی ءِ علاجی درگیت۔ مئے گورا بابوے است ات، تیوگیں کیمپ ءَ چم پچ ایوکا ہمیش ات۔ چاریں ہرپانی دربرگ ءَ گوں سک گروناک ات۔ اے ظالم ءَ کاگدے نبشتہ کنگ ءَ 3 کلدار نگدین و پہ وانگ ءَ کلدارے و نیم گپتگ ات۔ اگاں شمارا باور کن، مہلوک 3 روچ ءَ ایشی ءِ پشت ءَ تتکگاں پہ کاگد ءِ وانگ و نبشتہ کنگ ءَ۔ اے مرد سک مجاز ات۔ روچے عذرے کتے، مردم چے بکنت؟ موالی خان ءَ اللہ بزاں کجام سکی ءَ گپتگ ات، گوں بابو ءَ دزبندی کتے کہ من ءَ چار ہرپ لکیر کش و بدے کہ من اشکتگ کہ منی زال سک نادراہ انت۔ گوشتی، من دزگٹوں، دگہ روچے بیا۔ ایشی ہر رو ہمے وڑا روچ روچ کت۔ موالی خان پیری بوت و جستی کت، ملا، اگاں تو 4 کلدار گیشتر لوٹ ئے، دپا دوست مدار، منارا ساہا زرتا، تو اے وڑا منا مرلین، من سک پریشان اوں۔ بابو انچو کہ دپا در کت، 3 کلدار دئے، شما مردم تاما کشت و مساں سور کنئے۔ شما چینکس منا دات کنئے؟ وتی پگارا دات کنئے؟ من ہنو ہنو تئی کاگدا نبشتہ کنیں۔ نوں بگوش باریں۔ اوڑے دئیں ترا پگارا۔ پگار منی زالا چہ شرتر نہ، بلے منی یکیں رندیں، ایشیا چہ پد۔ موالی خان کسی گورا کاگد نبشتہ کنگا نہ روت۔ و تو ہم یک گپے ملا گرنچا بند، اے ارپانی بہائے زراں تو باز روچا نہ ورے، ہمے زراں تو ماڑی نہ بندے۔ منی چمدیستی و اے گپے شاہدیا من روز محشر ہم دئیں۔ چیزے روچ نہ گوست، بابو ءِ چماں کچگے کپت۔ بابو سرپد بوت کہ چمدورے و وت وش بیت، نہ برتے گوں۔ 2 ہپتگے اندر اندرا بابو نشتگ ات و چمانا روکی مان نیست ات۔ دستا گرگ ءِ سرا ات۔ یک روچے اے چماں اے ہم دیست کہ ہما مجازیں بابو موالی خان ءِ دیما نشتگ و کاگدا نبشتہ کنائینگا ات۔ آ ہم بے زر و کلدارا۔ بازیں انچیں گپ انت کہ ڈنڈور کنگ و پیشدارگی نہ انت۔ چیزے گپ بایدیں مردم گوں وتا ہم بدارے۔ چکانی ماتا ابید کہ منی محرم انت، دگہ کس نزانت کہ تیرا منا کجا سپتا۔ منی جندے شکم ءِ چک ہم اے گپا سرپد نہ انت۔ درستاں چہ مستریں گپ کہ آئی ءِ کنگا منی جگر ٹکر ٹکر بیت و منی دل ترکیت۔ وہدے من یاتاں کپی، ارمان و صد ارمان۔ وہدے من وتی گام دومی رندا نودرنزانا ایر کتاں، منی لک و بیرکیں سنگت حیدران گوں من ہمراہ نہ ات۔ نیم راہا منا دروہتگ اتی۔ ہما حیدران کہ اے 13 سالاں گوں من یک قطرہ ہم سستگ و جدا نہ بوتگ ات۔ بلے منزل کہ دگام ات، جت چہ پرگی و منا ایوکا یلہ ئی کت۔ 70 مردم ءِ تہا ایوکا ہپت مردم درچنگ و زورگ بوت۔ نودرنزان ءِ تہا و حیدران ہمے ہفتیں ورناہانی چم و پونز ات۔ مردمے نہ ات، گرکے ات۔ ہر کسا بدیستیں، آ شکون دیم ات۔ چشیں کارے نیست کہ حیدران ءَ گوشت کہ من نزانیں۔ حیدران ءِ پہم و میم سک تیز ات۔ مارا زورائینت ہم ہمے مرد ءَ، ما و ہدائی گوسپند اتیں۔ ہما روچ ءَ بھرتی بوگ ءِ سرا مارا سوج و سری کت، چش بکنئے، اے پیم بکنئے۔ وشروئی ات، دپی مدام کندگ ءَ چہ پر ات۔ منی ساہ ءَ حیدران ءِ مرک تہاری ءَ مجگ ءَ نہ دیستگ ات۔ چہ ما بازینے سست و گسر بوت، بلے من و حیدران 13 سالاں پہ یک روچے ہم نہ سستگیں۔ دو ہپتگ ءَ چہ گیش ات کہ دژمن ءَ مارا چاریں نیمگاں گپتگ ات۔ ما ہچ سرگی نہ اتاں۔ تیر و راشن دوئیں الگی اتاں و مارا گپت۔ ہمیش ات کہ پہ ہوش و بود تیر و راشن ہرچ بکنئے و ترمپے ترمپے آپ و دانگ دانگی تیر مارا ساہا چہ دوستر ات۔ وشبکتی کجامی ءَ گوشنت؟ منی و حیدران ءِ سنگر کش مہ کش اتاں، نزیک اتاں، انچو کہ یکے دومی ءِ چڑکا ما اشکتگ ات۔ یک شپے ماہ نوکی در اتکگ ات۔ گوات سارت سارت ءَ کشگ ءَ ات۔ دژمن ءَ ٹوپ و گولہ ءِ جنگ ءَ مردنی دم برتگ ات۔ ہاموشی ات، چو قبرستان ءَ شپ بے تواری و ماہکان۔ درستاں مرگ ءِ اندیش گون ات۔ ہمے بے توار و ماہکانیں شپ ءَ کسے چار دست و پاداں گوں منی سنگر ءَ اتک۔ حیدران ات۔ پراہیں پیشانی و وشروئیں دیم۔ مرچی گوشے کمے ملور ودی کنگا ات، بلے اے گپا ایوکا من سرپد اتوں۔ یک برے پدا عمر ءِ وڑا من اش دیراں وتی پیشی کسہ کتاں، سوتکال ءِ، وتی شپانکی ءِ، پیرک ءِ، بلو ازگند ءِ، وتی ایوانیں برات لیبو ءِ، حیدران ءَ نودرنزان ءِ، وتی پت ءِ یدار ءِ، وتی دریاوردی ناودا شمال و ایسل ءِ سرگوستانی۔ و پدا من اشت عمر جاوا و شمبے شپ ءِ دیم ءِ گت و نیشانی کسہ کت و سک کندت۔ حیدران ءِ دیم ءِ ابیتکی منا چہ چیر نہ ات۔ من ودار ءَ اتوں کہ حیدران درشانی بکنت۔ کمے ہاموشی ءَ چہ پد درائینتی، گلامک، من یک گپے بکنی؟ من گوشت، صد گپ بکن حیدران، یکے چی یے؟ من وشروئیں حیدران ءِ اے درآمدیں چاڑ و تب پیشا دیستگ ات۔ من سک پگر کتا، بلے منی سر پر بوہگا نہ انت کہ ما پہ کیا سراں رون و موش کنگا ایں۔ انچو کہ اے سہرپوستاں گوشتا، ہما وڑ انت کہ آ سر انت و ما کلاہ انت، آ دست انت و ما سلاہ انت۔ من وتی ءَ گوشیں، من نوں دم برتا۔ سرانی کلاہ و دستانی سلاہ بوہگا منی سر چد و دیم ترکیت۔ اے گپا من سرپدوں کہ سپاہیگ ءِ کار و ہمیش انت کہ بکش یا بمر، بلے اے تپنگ گوں من پہ ہون ءِ ناحق ءِ ریچگ ءَ چست بوت نہ کنت۔ نوں اے چماں ہونانی چارگ ءَ دم برتا و اے بردستاں مردمی کشگ ءِ ہاٹی مان نیست۔ ہدا بزانت اے جنگ کدی ہلیت۔ منا و اے گپ ءِ جنگ ءَ لج کنت کہ مئے جوناں وتی ہاک نصیب بیت باریں کہ ناں۔ وتی ہاک و وتی ڈگار ءَ چہ شرتریں چیز چے بوت کنت؟ گلامک، تو زانئے کہ اے جہان ءِ درستاں چہ شرتریں چیز چی انت؟ اگاں منا جست کنئے، من گوشیں آزاتی و ایمنی ءَ چہ شرتریں چیز نیست۔ نوں شر منی دل ءَ انت، اگاں مات ءَ منا پدا آورت و ہیر و سلامتی من پدا وتی ہنکین ءَ سر بہ بیں، من پدا زرا رویں و دریا وردی کنیں۔ نوں درانڈیہی و ڈیہ پہ ڈیہ بوہگ ءَ من دم برتہ۔ من حیدران ءِ دپ ءِ تہا چارگ ءَ اتوں۔ اے گپاں حیدران جنگ ءَ ات یا من؟ اے ہمے حیدران ات کہ مدام مارا دل ءَ چتگ و لاپ ءَ داتگ ات۔ راست بگو حیدران، چہ گپے؟ منی دل ءَ گوشے دردے پاد اتک۔ گلامک، تو منی انچیں سنگتے ئے کہ گوں تو من ہچی چیر دات نہ کنیں و زند ءِ گیشتریں بہر ءَ تو ہر سکیں ساہت ءَ تو منی کش ءَ اوشتوک و ہمکوپگ بوتگ ئے۔ من ءَ کسی سرا بیسہ نہ کنت، بید ءِ تو۔ یکے تو و دومی منی سالونکیں گرکی۔ اے ہم براتے گوارکو۔ ہپتگے ءَ گیش بیت۔ من سک مانگیشتگوں۔ یک وابے ءَ من ءَ مانگیشینتگ۔ یک آپے ءَ کپتگ و دست و پاد جنگ ءَ اوں۔ دست و پاد جنگ ءَ وہدے دم بریں و بڈگ ءَ لگیں، ہمے ساہت ءَ تو ودی کن ئے۔ ترا پہ من ءَ سادے گوں۔ تو ساد ءَ پہ من ءَ دور دئے، بلے ساد سک لک انت و من ءَ سر نہ بیت۔ ہمے ساد ءِ گر و گیش ءَ منی چم پچ بنت۔ یک روچی ہبرے نہ انت۔ اگاں چوش بوتیں کہ گڑا من پشت ءَ چنڈتگ ات، بے ہال کتگ ات۔ بلے نوں ہپتگے ءَ چہ گیش انت۔ منی سر ہچ پر بوہگ ءَ نہ انت کہ چے اسرالے۔ ہدا وت ہیر و پردگی بیاریت۔ تو اڑے یلہ کن وتی بے پائدگیں واباں۔ حیدران، سپاہی اگاں وابانی سرا بیسہ کنگ ءَ بلگیت، روچی ءَ زندگ بوت نہ کنت۔ تو یلہ کن اے واباں و شاباں و بزور اے سلیمانی چاہ ءَ گلمبے بگر۔ مرچی گوشے زاناں سردتریں و بزور اے لہتے سگریٹی بنڈاں من چتگ و مچ کتگ انت۔ من زانتگ کہ سکی ءَ کار ءَ کاں۔ واہ اڑے گلامک، واہ، تئی مٹ نیست۔ اگاں ترا کسے ءَ نہ منت، گڑا کس ءَ نہ منیت۔ اے جاوراں، اے جنگ ءِ پڑا چاہ و سگریٹ تماشہ ای واہ، زندگ بہ بات ئے۔ چاہ ءِ زورگ ءِ وہد ءَ حیدران ءِ دست منی دست ءَ گوں لگت۔ حیدران تپاچی روک ات۔ جنگ ءِ ہلاسی ءَ گوں حیدران ڈرت و نادراہ بوت۔ جنگ ءِ ہلاسی ءِ جار ءِ پرگ ءَ گوں یک ہلاہوشی ات، دہ پہ دہ ات، ہر کس ءَ وتی ڈیہ ءَ سر بوگی ات۔ گوشے یک بندی جاہے ءِ دروازگ پچ ات۔ اگاں کمے مہتل بوتیں، ہمے دروازگ وہدے کہ بند بوت، پدا پچ نہ بیت۔ یک ترسے مہلوک ءِ جان ءَ پترگ ءَ ات۔ یک روچے مارا ہم میلے ءَ سوارش کت کہ آئی ءِ منزل بمبئی ات۔ حیدران روچ پہ روچ گنتر بوان ات، ہشک تران و کم کنان ات، کسی سرپد نہ بوگ ات کہ کجام ویل ءَ گپتگ۔ منی دوست ات۔ من ءَ چو چکانی پیما وتی گٹ ءَ لوپ ات، سک بزگ ات۔ یک روچے درائینت ئے، گلامک، وتی ساہ ءَ مپت ءَ پہ من ءَ قیامت مکن کہ من ءَ دعا داتہ منی بی بیاں، نوں دراہ نہ باں، درماناں طبیبیاں۔ من زانی نوں منی حساب و کتاب کٹتگاں، اگاں تو پہ من ءَ گڈی ءَ چیزے کت کن ئے، من ءَ نود درنزان ءَ بہ بر، تانکہ منی ارواہ شائستگی ءَ در بیئیت۔ درانڈیھ ءِ مرگ سک گران انت گلامک۔ چیزکے روچ ءِ دلریشی و جنجالی ءَ پد پوجیگے دست کپت کہ روگ ءَ ات بصرہ، عدن و سومالاں۔ بلے نودنزان ءَ مان چکرتگ ات پہ کرپاس و پژم ءِ لڈگ ءَ۔ ناہدا ءَ گوشت، کزا پہ در، شمئے ہنکین ادا چہ 22 روچ ءِ راہ انت۔ پہ در بوجیگ ءِ سوار بوگ ءَ گوں حیدران گہتر بوت۔ ورگ و چرگ ءَ لگت۔ ما سجہیں روچا نشت و وشگپی و دیوان کت۔ من دل ءِ تہا چہ دعا لوٹگا اتوں کہ ہدا منا وشنام بکنات و حیدران گوں وتی دوئیں پاداں نودنزان ءِ بندن ءَ گام بجنات۔ 12می روچا حیدران پدا کرتک، نادراہ بوت۔ بوجیگ ءِ تہ ءِ نیم حکیم و نیم طبیباں وتی وس کت۔ حیدران چو کنٹ ءِ دارا بوجیگ ءِ دپان ءَ پہنات ات۔ نزوریں گالوارے ءَ گوں گوشتی، پیشترا منا اے سما نہ بوتا و من مدام اے سرپد بوتگوں کہ من سپاہیگے اوں و شپ بیت کہ روچ، چپ بیت کہ راست، یک کوریں تیرے کئیت منا سمبیت و بس ہلاس بیت۔ چوش نہ انت۔ نوں ما زانیں کہ بے نشان ءَ، بے ڈگار ءَ و درانڈیہی ءَ، و من زانیں کہ آپ کس ءَ باہوٹ نہ کنت و لیپگ کنت۔ و منی ہڈ و جون کجام دمگ ءَ حقاں پہل کنت، پہ من تو سک زحمت کشتہ۔ روچ ءِ برکتی ءَ حیدران ءِ ساہ ہم بال کت۔ باندا روچ پدا در کیت، بلے حیدران، آزمان منی سرا رتک۔ زمین و زمان پہ من یک بوتاں۔ حیدران گد ءِ تہا پتاہوک ات و ایر ات۔ ایوکا منی ودار ات کہ من گڈی دیدار ءَ بکنیں۔ حیدران واب ات۔ دیما یک سنجے ءَ جتگ ات۔ منی چم پادوناں کپتاں کہ گوں سنگے ءَ بندوک اتاں۔ حیدران ءِ لاش ءَ اے جہلیں گباہ دور دئینت۔ حیدران ملامت نہ ات گوں وتی ترس ءَ۔ من کوکار کت، پریات کت، دل گوں زمین ءَ لگاشت و دزبندی کت کہ پہ ہدائیگی چوش مکن ات۔ ہدامرزی ءِ واہگ ات کہ آئی ءَ نود درنزان ءَ سر بکن ئے۔ شما جند سر کت نہ کت، بلے آئی ءِ لاش ءَ۔ ناہدا منی کوپگاں دستاں دور دنت و تسلا دانت۔ ورنا، تئی ہنکین ادا چہ دگہ 10 روچ ءِ سپر انت۔ تئی سنگت انسانے، ماہیگے نہ انت کہ تلائی جنئے و وادی کنئے۔ من ہمینچک اشکت و ژلمبگے بوت۔ حیدران ءِ جون چمانی دیما گبہ ءِ گورما نوش و جان کت۔ مردماں گوشت، تئی پشت کنگ ءِ لہتے سال ءَ پد چندے درآمدیں مردم سوتکال ءَ اتک انت و جست و پد کنان، جست و پد کنان تاں اتک و پیرک ءَ سر بوت انت۔ اے ٹک ءِ مستر و کستر مردنی انگریز اتنت۔ پناہگیر و لہتے دگہ درکوم ہمے انگریزانی کارندہ و دست و دپی اتنت۔ اتک و پیرک ءِ دیما کاگدے ایرش کت و درائینت۔ گوشنت، اے میتگ ءِ کماش و مستر توئے۔ برزا سرکار ءَ مارا رضا داتا، بلے تنا وہدی ما گوں دلجمی ءَ کار کت نہ کناں، تانکہ تئی رضا گوں ما گون نہ بیت۔ تو باریں چے گوشئے؟ پیرک ءَ گوشت، اولی گپ اش انت کہ من نزانیں کہ شما کئے ات و شمئے مول و مراد چی انت، و دومی گپ، شما سرکار ءِ رضا ءِ گپا جنگا ئے۔ من شمئے دپا مرچی سرکار ءِ ناما اشکنگا آں۔ من و منا چہ پیش سرکار ءِ نام کس ءَ نہ اشکتگ۔ اے سرکار من نزانیں مئے بے و شرا چیا جنت۔ روچے پہ روزگارے مارا بنے پیماز ءِ بستار ءَ جست نہ کنت۔ من دگہ ہچ لیس و پلیس و ہبر نزانیں۔ آپ و تام، چاہ و چلیم من شمارا کنیں، بلے ہما راہ کہ شما اتکے، شابا چہ ہما راہ بگرت و پشت ءَ مان دئیت۔ مردا دگہ ہچ نہ گوشت، پشت مان دات و شتنت۔ ہپتگے نہ گوست، پدا ودی بوتنت۔ بلے اے رندی دمگ ءِ لہتے معتبریں مردم اش ہمراہ ات۔ پیرک ءَ پس و کوش کت۔ دیوان وہدے کہ بس بوت، پیرک ءَ درائینت، دیوان، منی گپاں گوش کن ات۔ شما کہ مرچی منی ڈک ءِ دپ ءَ اتکگ ئے و منی پتر لگت داتا، شمئے پیرین ءَ من زانیں، شما درست ہانوادہیں مردمانی چک و نماسگ ات، بلے اے ٹک کہ گوں شما ہمراہ انت، من نزانیں کہ شما کئے ات و شمئے ادء آہگ ءِ مول و مراد چی انت، ہم من ناسرپداں۔ شما درست منی یک گپے گوش کن ات و سرپد بہ بئے۔ اے ماڑی ءَ گندئے، اے یک انامتے۔ مرگ ءِ ساہتاں منی ہدامرزی ئیں پتا منی پونز دست جتا و منا کڈن کتا و گوشتگی، تنا وہدا اے ماڑی برجاہ انت و است انت، شما است ات۔ گندئے کہ اے ماڑی بیگواہ بوت، شما بلکیں بہ بیت، بلے شمئے پجار اگاں مگواہیت گڑا شما مجاں گار بئے و ہچ چک و پد مہ بئے ایشی پاریزگا۔ منی اپشت ہمے ماڑی ءِ چیر و گوراں کنڈ انت و پیداک انت و پشپد ہم ہمدا کنڈ بیت انشاءاللہ، تانکہ منی پیریں ہڈاں ساہ مان، من دستا کٹا نہ کنیں و نہ نندیں۔ منی گپ ہمیش انت، دیما شما وت۔ ہیر شما بگوشت کہ شمئے آہگ ءِ لوٹ ءُ مراد چی انت؟ معتبرانی تہا یکے ءَ شاکارت ءُ بنگیج کت۔ کماش، ما تئی منتواریں کہ تو مارا شرف دات ءُ مئے پیرینانی نام پہ شری ءَ گپت۔ ما نہ کرزاں، بلے آ ہمے عزت ءِ لائق بوتگ انت۔ واجہ، اے ٹک کہ مرچی ما تئی گورا آورتگ، اے انگریز انت، چہ ولایتاں پیداک انت۔ دپ گپت ہمیشانی کہ دنیا ءِ تہا ہر کوہنیں ماڑی یے کہ است انت، اشانی کار ہمائی ءِ پاریزگ انت۔ اشاں باریں چہ کجا معلوم بوتگ کہ دمگے است، نامی سوتکال انت۔ ماڑی بدحال انت ءُ ڈرگ ءُ کپگا انت ءُ اے وڑیں ماڑی کرنانی کرن ءِ نشانی انت ءُ چش مہ بیت کہ گار ءُ بیگواہ بہ بیت۔ اے ٹک ءِ مول ءُ مراد ہمیش انت کہ اے ماڑی ءَ ہما شکل ءَ بہ بندنت کہ آئی ءِ وتی اصلی ئیں ڈیزائن بوتگ۔ بچار کماش، ماڑی ڈرگ ءُ کپگا انت ءُ گوں تو قدرت ءُ توانے نیست کہ تو ایشی ءِ پچاں گپت بکنے۔ اگاں مئے گپ ءَ زورے، مئے دزبندی گوں تو ہمیش انت کہ اشاں رضا بدے۔ شما اے گپ ءِ مانزمان بہ بئے کہ اے کڈ ءُ کوچ نہ کننت، ماڑی ءَ ہچ وڑیں نقصان ءُ تاوانے نہ دئینت ءُ چوشیں ہچ وڑیں کارے نہ کننت کہ مئے تب ءَ مہ کپیت۔ معتبر مانزمان بوتنت، پیرک ءَ ہر وڑیں کڈن ءُ شرطے ایر کت، اشاں منت۔ اے وا آپ ءُ تامین ءَ اتنت۔ سجہیں روچ ءَ اشاں چو ہریگ ءَ کار کت۔ روچ ءَ کہ ٹک کت، اشاں پیت دست ءَ ات، بچار ہر وہد ءَ کد ءُ ماپ ءَ اتنت۔ ادا ٹوپانی ایر کنگ ءِ جاگہ بوتہ، اے اسپ ءُ اشترانی بنجاہ بوتہ، اے سلاہانی امبار بوتہ، دیوان کنگ ءِ جاگہ بوتہ۔ ہر وہد ءَ اشانی دیما نقشہ ایر اتنت۔ ہرچی اشاں ہورتی ءَ چارت، ہمے ٹک ءِ تہا یک جنیں آدمے ہم گون ات۔ تو بگو جنکے ات، چو کانچ ءِ توتکا ات، انچو نازرک ءُ تنک ات، آپی وارت، ہمے آپ گٹ ءَ چہ درا بوتنت۔ داکترے ات۔ ہمراہاں میری، میری ءِ نام ءَ توار پر جت۔ میری گوں میتگ ءِ مردماں رتک ءُ ریچ ءَ مہتل ات۔ لگت گوں نادراہانی علاج ءَ۔ دوا ءُ داروی دات، شت ءُ اتک۔ حالے گپت۔ میری مہروان ءُ بے شانے ات۔ میری پرے میتگ ءَ بگو یک پریشتگے ات۔ میری گوں زالبولاں انچو ہور ءُ توار بوت، نہ گوشے کہ درآمدے ات۔ کورا شت، آپی آورت گوں، کنوری کت گوں، شیری منتت، جنتری درشت گوں، پاتی گوپت گوں، نشت گوں، گدے دوچگی چارت۔ اگاں کدی کدی جنکاں گدے ڈک ءِ جنگ ءَ پرمات، گڑا آ روچ ءَ میری ءِ پاد زمین ءَ نہ اتنت۔ سجہیں روچ ءَ منتوار ات۔ میری پیرک ءِ مرید ات۔ اے گپ ءَ حیران ات کہ اے پیریں مرد میتگ ءِ ہست ءُ نیست انت ءُ بید ءِ چرائی حکم ءَ کس ساہ ہم نہ کشیت۔ لیبو ہما مرد ات۔ وتی ءَ دلگوش ات، قبرستان ءِ قبراں سوار ات، ونڈاسی گون ات۔ ایوکیں مردے، لیبو پیش ءُ گیش ہم نہ ات۔ کہورو ءَ جنگل ءَ کجا کنئے؟ چیزکے وہد ءَ میری ءَ دور دور ءَ ندارہ کت۔ پدا میری ءَ ہم زونڈ جت انت ءُ قبرانی سرون ءَ اتک ءُ لیبو ءِ کش ءَ نشت گوں۔ سجہیں روچ ءَ نشت گوں لیبو ءَ نیاد ءُ دیوانے کت۔ وت ماں وت ءَ چے گوشتی؟ کس ءَ نہ زانت۔ مہلوک ءَ جست کت، تیوگیں روچ ءَ تو گوں داکتر میری ءَ نشتگ ئے، چے رپٹ ئے؟ داکتر میری؟ لیبو ءَ گوں حیرانی ءَ پرست۔ اڑے ہمے تئی کور ءِ مات ءِ نشار نہ انت کہ ہر رو پہ تو گپڑی گپڑی چیز کاری؟ تو بلوڑ جان ءَ گوش ئے؟ لیبو ءِ دیما یک وشی ءَ شام ات۔ بچار بے ذات ءَ چونیں بے مٹیں نامے بستگی، داکتر میری ءَ۔ بلوڑ جان کسی نہ، بلوڑ جان کسی نہ۔ انچو نہ کہورو، انچو نہ جنگل۔ تیوگیں میتگ ہرسیگ ءُ پرسیگ ات۔ ہمے روچ ءَ کہ داکتر میری وتی ملک ءَ روگ ءَ ات، کسی سر پر بوگ ءَ نہ ات کہ میری ءَ چونیں ٹیکی یے بدیاں کہ آئی ءِ نیکیانی گٹ ءَ بیت۔ کسے ءَ دوچی پشکے آورت دات کہ ٹک ءُ جالار آئی ءِ سرا گوشے وپتگ اتنت۔ کسے ءَ باہوبندے دات، کسے ءَ پلوے دات، کسے ءَ پادینکے ءُ میری، میری چو ننوانی پیما گل ات و گوں ٹیکیا۔ سرگرگا پیش میریا گوں پیرکا یک دزبندی ہم کت و گوشتی، اگاں تو رضا بدیئے، لیبوا من گوں وتا بریں گوں۔ روچے نہ روچے شیمیں مردمے بیت و پہ شما کئیت۔ بلو ازگندا سک پیری پیری کت کہ اناں، اناں دو، من لیبوا نہ دیں، بے ماتیں لیبوا باریں اودا چون کننت۔ منا شکیں شی پپ و جگراں اودا مکشنت و بہا مکننت۔ پیرکا کس مان نیارت و کسی گپ گوش نداشتنت و گوشتی، اگاں شمئے شک و پالاں اے آڑالیں لیبو پاد کیت و شیمیں مردمے بیت، ما دگہ چے لوٹاں؟ ما انگتا ہم نزانیں کہ شما کئے ات و کجام ہند و دمگئیگ ات۔ بلے مہلوک و درست سیاد و وارث انت و یکیں آدم ء ہوادگ انت۔ منی مات، من نان وارتا و کاواری نہ اوں۔ برو ات، اللہ شمئے پشت و پناہ ببات۔ 2 سال پرینا لیبو ء نہ حال اتک، نیکہ احوال۔ بلے یک روچے اناگاہ حال شنگ بوت کہ لیبو اتکا۔ لیبو ء پجارگ نہ بوگا ات۔ اے واسطہ نہ کہ لیبو ء دگہ گیشیں کانٹے پر ات، بلکیں پرے ہاترا کہ لیبو ہما لیتاری ئیں لیبو نہ ات۔ نوں شیم و بود ات، واقعی لیبو بزگ اشاں ترا چون کتا؟ دگہ من نزانیں، بلے داکتر میریا ہدا سبز و آباد کنات۔ اے ہانوادہ ء زالا گوں من ہمے وڑا کتگ کہ ماتے گوں وتی شکم ء چکا ہم نہ کنت۔ گوں من سک مہروان بوتا۔ گوشتی، تو ہر چیزا یلہ کنے بکن، بلے یک چیزے یلہ نہ کنے۔ منا بلور جان ء گوشگا یلہ مکن۔ من اے نام ء واسطہ مرگا اوں، منی مات و پتا دریگتے منی نام بلور جان بکتے۔ منی دلبڈی و سکین دئیگا ہچی چک و پد نہ بوتگ ات۔ وتی دزگوار و سنگتانی دیما ہر وہدا منی توسیپی کت و گوشتی، لیبو ء گندے سکیں دانا و مزن دماگی۔ لیبو ء دماگ ء چارکے منا گندے گون بوتے۔ ما استال چہ آزمان ء ایر کتگ ات۔ ما گندگا اتاں کہ لیبو و داکتر میری ء ساہگا ات۔ ہما نندگ و پاد آہگ، مہلوک ء درد و مرگ ء ہمراہ بوگ و ہما وڑ گوں مہلوک ء ہور و تور بوگ۔ لیبو ء را میری ء وتی برمشے داتگ و راہ داتگ۔ ہمے کسہاں کنان لیبو ء گوشت کہ یک رندے من و حیران بوتوں۔ منا گوشتے، شیران۔ من اجکہی ء اینگر و آنگر چارگا لگتوں۔ گوشتے، حیران مبو، اے تئی جند ء نام انت۔ شیران تئی میتگا بازا معلوم نہ انت کہ تو شیران ئے۔ بلے منا پیرکا گوشتا، او تئی پیرکا من تانکہ زندگوں بے حیال کت نہ کنی۔ تو گندے یک گپے جتگ کہ من سوتکالا چہ کانگی و ڈنڈواراں پہک و ساپ کنی۔ تئی اے گپ سکیں قیمتی ئیں گپے۔ و من ہم تئی گپ ء سرا آں۔ من ادا وتی گٹ ء تل برتگ کہ اے کانگی و ڈنڈوار انچیں مرگ انت کہ اے دگہ ہچ مرگ ء نسل ء زندگ بوگا نیل انت۔ اگاں اشانی سر گرگ مہ بیت، مرچی سوتکال ء تہا انت، باندا اے تیوگیں دنیا شنگ و تالان بنت و دگہ ہچ نسل پشت نہ کپیت۔ ہر نیمگا کانگی بنت۔ من پہ کشتگیں گٹے ء اشاناں رازی کتہ و بندات ہم اے چہ سوتکالا کننتش۔ ترا دگہ ہچ کار نیست۔ تو بس اشاں بگر و پنجروا بکن و پہ من راہ دے۔ درسیں گپ پہ یک سرے و آدینکانی شارے گپ پہ یک سرے۔ آ چطور باریں لیبو؟ مہلوک ء جست کت۔ داکتر میری ء ہج کتگ ات کہ آدینکانی شارا ترا الما برگی انت۔ او آدینک ء نام ء منی جان ء ترسے کپتگ ات۔ بلے چہ داکتر میری ء چہ من سک ناعلاج اتوں۔ وہدے آدینکانی شہر ات، کہورو و جنگل اودا شت و اوشتاتنت۔ من ء مک ء مک جواب اش دات۔ لیبو نوں مارا موکل دے، چد و دیم ء مارا اجازت نہ انت، پیسلہ کن۔ دو سوب و پیغمبر ء نہ کتا۔ آدینک ء چارے یا گوں ما ہمراہی و سنگتی کنے؟ ما اشک ہدا اتوں۔ من دپ پچ لگوشت و پریات کت۔ نہ داکتر میری منی گپا گوش دارگا ات و نہ جنگل و کہورو سرپد بوگا اتنت۔ من شریں گپ چلیا کپتگ اتوں۔ من کہورو ءَ جنگل ءَ سرپد کنگ ءَ اتوں۔ بلے داکتر میری ءَ منی یک گپے گوش نہ داشت ءُ کشان کشان ءَ من ءَ آدینکانی شہر ءِ پسیل ءَ پترینت۔ ہمے آدینکانی شہر ءَ داکتر میری ءَ من ءَ بان ءِ تہا بند کت۔ گپڑے کبل ءُ کلیت منی دیم ءَ مچ کت۔ وت پشتی مان دات ءُ شت۔ من زانت ءُ ہمیشانی بند ءُ پچ کنگ۔ چہ ہما روچ ءَ پد منی ترس ءُ کنت کجا شت انت، اللہ بزانت۔ شیران شکاری مردماں پہ عزت ءِ واستا آئی ءَ را گوشگ ءَ ات۔ شیران شکاری ءُ آئی ءِ سنگتانی برکت ءَ میتگ ءَ کانگی کم ترتگ اتنت، بلے پہک ءَ نہ ہلتگ اتنت۔ ہدا عمر ءُ بہتش بدنت۔ دیگ ءَ ہدا من ءَ سے مردین چک داتگ، ہدا آئی مراد کنات۔ منی مسترکیں بچک گنج انت، بے مٹیں ناہدائے، گوں وتی وتی ءَ دزگٹیں۔ 35 گوازی یدارے است کہ 20 کندو، مکڑی کندو، رچ، نود کندو، ماہور ءُ رہتے ماں۔ ہر وہدا بگندے وتی کسب ءُ کارا گوں دلگوشیں۔ وتی پلمل ءُ دور، ماہور ءُ رگ، کر ءُ موش، کٹی ءُ چل، کدی کدی ما گپا کپاں گڑا گنج گوشی، ابا تو کجام کرن ءِ گپا ئے؟ مرچاں وا نیویگیٹر ءِ دور انت، مارا نیویگیٹر گون۔ وہدے ما وتی ماہوراں ریچیں، نیویگیٹر مارا اے ہم حال دنت کہ دوشی ما وتی رامٹو کجا آپا کتا ءُ کجا جاگہ ریامیں۔ مارا کمپاس گوں۔ نوں آ دور شت کہ میداں قطب ءِ استال ءَ را لکو کتا ءُ منزل گپتا۔ مئے یداراناں ریڈو مان کہ ہر وڑ ءُ ڈولیں توپان ءُ شرتگی آگی بیت، مارا پیشترا معلوم بیت۔ وہدے من گنجا گندیں، منا ناہدا شمال ءُ ناہدا ایسل گیر کاہنت۔ ناہدا ءُ ہما اتنت، اے نیلیں زر چو کتابیگا اشاں من دلا زپت۔ من دستاں برز کنی ءُ دعا لوٹیں کہ پاکیں پروردگار گنجا ہم ہمانی سرپدیا بدے۔ بنداتا وہدے کہ من نودرنزان آتکوں، ناہدا ایسل، ناہدا شمالا دچار کپگا پد، اولی واہگ منی دلا ہمے چست بوت کہ گندئے ہدا منا ہمے وڑیں ناہدائے بکتیں چون شر ات۔ منی دل ءَ و نہ بوتنت، بلے منی چک گنج ءَ ہمے قدرت ہم ہست ءُ بودشتی مان۔ گنج ءِ ایرگوری نمیران انت، بان بندیں استائے۔ ہما بان ءَ بندیت کہ دو چمی ایر کن بچار۔ چارگ ءَ گوں تب وش بیت ءُ نمیران استیں ہم سبک دست ءُ کار گشادیں استائے۔ بہر نہ بیت، دور دور ءَ چہ مہلوک ءَ پیشتر ءَ ہر بنی دئینت۔ گنج ءُ نمیران دوئیں سکیں ساکمیں چک انت، وتی ءَ کن انت ءُ وتی ءَ ور انت۔ اگاں منا جست کن ئے، اے دوئیناں منی دل سرد کتگ ءُ منی شپ روچ بنت ءُ دروگ راست بیت۔ منا منی اے پیش ءُ پات ءِ دکان بس انت۔ من کوہنیں بازار ءَ پات، پیش، سند، کپات ءُ تگرد بہا کنیں ءُ ہمے زوتاں کہ بنڈلی میلے بیئیت ءُ ننگر بہ بیت، منا گڑا ہدا ہوایتا۔ درستاں چہ کستریں گڈی لاپ شود امیت انت، سک لاڑیں۔ لاڑیں پرے ہاترا کہ یکے و درستاں چہ کسترین انت ءُ دومی کمے نادراہ جانے بوتا۔ درکسانی ءَ ایشی ءَ ایسکے ویل ءَ گور جتا۔ دنز ءُ دوت، بو ءُ باس، ہچی ءِ سگی نیست۔ من دل ءَ گوشت کہ بوجہ ءُ گورگندے اے سگت کت نہ کنت، وانگ ءَ دات کہ چمی پچ بنت۔ قلم ءِ واجہ بیت، ساہگی سرد بیت، باندا آسودگیں نانے گیپت ءُ وارت۔ ءُ 10 کتابی ونتا۔ یکے و زبانی درد انت، ہبراں نہ گیشینیت، ءُ دومی جندی ہم سکیں دو چپکوئیں بچکے۔ منی نوک چہ نادوکاں ہشک انت کہ ایشی ءَ سرپد کنگا۔ ہچی وش نہ انت۔ اے چار کتابی ءَ منی دل ریش کتا ءُ پپسڑے داتا۔ ہر گپ ءَ حجت کنت ءُ ہیب کشیت۔ برے برے زانے چی گوشی؟ اے نوں جاگہے شما نشتگے؟ دگہ ملکاں بچار، چو گل ءُ گلزار ءُ شاہی شاہان انت، شما اتکگے ءُ گیابانا نشتگے کہ بید ءِ پلک ءُ دنز ءَ دگہ ہچ نہ گواہی۔ شر ات ءُ درملکان ات ءُ مپت کلرزین ءُ اتک ءُ ہمدا شرداں وتا مین دیائینت۔ اے ناسرپد ءِ کجام جاگہ ءَ دست جنئے؟ دل گوشیت دیما ئے کن، انچو بککر و زبر کہ یات بکن۔ دنیا گندی دگہ چیزے و چار کتاب ءِ دربرگ دگہ کارے۔ آ زاناں منی اے تکلیں سواساں و جنڈیں لانکیا گندیت و ہمے سرپد بیت کہ منی پت ہورک و ہالی ئیں مردمے۔ بلے تنیگا اے نزانت کہ اے پیرمرد ءِ سر 99 دیگا گرستہ و کنڈ کنڈی گولتہ و اودے آپی چشتگ۔ آئی ءِ چاریں کتابانی وانگ ہر ءِ تر۔ ٹے یک مردمے اے سرپد نہ بیت کہ واہ وطن ہشکیں دار، گڑا اے وانگ ءِ پائدو۔ من و ہمے واسطہ گوشیں کہ مروچگیں وانندہ ایوکا لبزاں واننت، بلے مطلب ءَ نہ پہمنت۔ دنیا ءِ چارک و پہناتے ہم گولتگ، اگاں ایمان ءِ گپا بکنے، من وتی اے 13 سالانی درملک ءِ جلا وطنی ءَ چشیں یک روچے ہم نہ گوازینتہ کہ منا سوتکال گیر نیاتک و نودنزان ءِ من یاتا نہ کپتگوں۔ تیابے بوتگ کہ ریکپادے، گیابانے بوتگ کہ تلارے، ہرچیا منا سوتکال و نودنزان ءِ یاتا پرینتہ۔ من دل ءَ سدک بوتگوں کہ منی گونگ درآمدیں زمین ءَ گمراہ نہ کنت، پاد نہ ایت و نہ ردیت۔ پروردگار ءِ شکریں و صد براں من منتا گریں کہ ہودا چہ منا ولگوجی کت و منی ہاکی پدا منی نصیبا کت۔ اے اوڑیں داد چی گوشی کہ تو مپتا اتکے و شرداں وتا مین دات؟ شما وت انصاف بکنت، اے نوں گپاں۔ یک روچے چو گنجا ات، من اوپار نہ شت و جست کت، مرچی ترکگی ءَ ہیریں؟ من ءَ نادلکشی ءَ گوں چارتے و پہ زہر درائینتے، گپ تئی ایں دگہ۔ تو ما و اتکیں پیلن ءَ، گپ چی ئے دگہ؟ شما و ہشکیں پیرین ءَ۔ تو ما دے انتو نوان ءَ، تے دنانی دمپ تجائیں۔ شما اڑے انچو نزانے کہ جنانی جمپ کجائیں۔ لہتے اندلید اتکا، اندلید پوتلوتاں۔ باول کن، اتکیں دلے۔ لہتے انگریز اتکا، انگریز پوست لوٹاں، باور کن ہشکیں زرے۔ دندے کتے منا بگوتی، گندے کسے منا بگوشی، تماتہ ئے، بزاں تماشہ ئے۔ دودا ما تک تیر باں، بزاں گڑا ما سک سیر باں۔ منا و جت باول نہ تاں، نہ تو توائین ئے مل دے۔ منا و ہچ باور نہ کنت کہ تو کوہنیں مردمے ئے۔ دمے تو توں دنانی دمپا نہ دان ئے۔ ڈے تو چوں جنانی جمپا نہ زان ئے۔ ہبر سر برائینتاں، بلے منی گوش لک بوتنت۔ اے ہبر ہمینچو دور روت، اے چونیں گپ انت؟ پوست، جنانی جمپ و انگریز۔ پہ ہبر ءِ پہتہ کنگا من امیت ءَ را جست کت، ڈے تو شری ءَ گپ جن ابدال، ہر وہد ءَ نگیشین ئے و سر ءَ برائیں ہبر جن ئے و دومی تئی ہمے ددوئی کنگ۔ امیت گوں وتی ننو پتوئیں ہبراں منا سرپد کنگا لگت کہ لہتے انگریز ولایتاں چہ اتکا، گوشنت کہ چمے دمگا لہتے پوست درکپتا، چو نودرنزان ءِ بندنا پہ ولایتاں سر بوتگ انت۔ اود ءِ لہتے کواسانی دستا ہمے پوست کپتگ انت۔ ہمے کواسانی گوشگ ہمیش انت کہ اے پوستانی سرا مئے دینی کتاب نبشتہ انت۔ چیزکے مارا دست کپتا، بلے گیشتریں بہر گار و بیگواہ انت۔ براں کہ زندگ باں، مارا اے پوست پد جنگی انت و اگاں کسے مئے ہمراہ بیت و ہما جاگہ مارا سر بکنت، ما گوں نگرہ و تلاہ ءَ ہما مردم ءَ توراں۔ امیت گپا انت۔ منی دل و دین دگہ نیمگی انت۔ دل منی دیریں ہمے وڑا جنگ ءَ ات و ہما وڑ بوت۔ منا گوشے گوہری تپیا مارپت و جان چو زندگیں ماہیگا لرزگا لگت۔ اے داسپان ءِ مستریں کارست ما دوئین اتیں، من و آسمی۔ آسمی و ہدا وتی مال کت۔ من دل ءِ تہا گوشیں شر انت کہ آسمی جہان ءَ نہ انت۔ ہدا بزانت ہمے نزانتکاری ءَ گوں چے دیم سیاہی کتگ ات۔ من چہ وتی یکیں کتگین ءَ پشومان اوں۔ و ہما شوم و 16یں روچ ءِ سرا منا گریوگ کیت کہ گوں آسمی ءَ ہمے پوست پہ منت و ہما شوم و 16گیں روچ و ہما شوم و 16یں روچ ءِ سرا منا گریوگ کیت کہ گوں آسمی ءَ ہمے پوست پہ منتے چہ گٹے ءَ کشتگاں و پہ 200 کلدار ءَ، ڈے پہ 200 نگدیں کلدار ءَ آورت و ڈتو بکال ءِ دستا دات۔ منی گمان ءَ نہ ات و من نزانتگ ات کہ چش بیت و زوت چش بیت و چو بے تواری ءَ آس تمبل ءَ گران بیت و کیت در ءِ دپ ءَ سر بیت۔ نوں من گلامک شری ءَ مارگا اوں کہ آ پیرمرد ءَ جنانی جمپ ءِ روگ ءَ مارا پرچا مکن کتگ۔ شپا من واب گندیں کہ یک لپ و لگاری ئیں کچکے دپی سک کتا، من امیت ءِ سرا وپتا۔ وس کنئے یلہ ئی نہ کنت۔ من گوشئے گوں تھیلاں انچو بندوک اوں، سرت نہ کنیں۔ مزنیں جہدے ءَ پد وتا آزاد کنیں، دستا سک کنیں، گرینیں من گردنا چم پچ بنت، گندیں کہ گوں وتی نپادا گوں دست گلائیش اوں۔ بلے بان ءِ پشتا درک درک ءِ توارے منی گوشاں کپیت۔ اگاں وابے ات، گڑا اے پادانی درک درک ءِ توار کئی اتنت؟ ہلاس۔ گدار سوتکال، نبشتہ کار اسلم دوستین، بنگیجی چاپ مئی 2008، شنگکار گام پبلیکیشنز گوادر۔ History maker Balochi.